یک نثر و شعری مصرعے ءَ را کہ آئی ءَ را ساچشت جوڑ کن، ہما اولی چیز تئی خیال ءَ کجام کجام انت؟ بنی اللہ، اے وا تئی جست یک انچیں جوانیں شریں جستے۔ اے باز مردم اگر تو یک نقاد یا شرگداری ءَ جست کنگ ءَ بگندے، آئی کرا شی معنی دگہ بنت۔ یک نبشتہ کاری ءَ، یک شاعری ءَ را، یا ندکاری ءَ تو جست کنگ ءَ، آئی کرا شی معنی دگہ بنت۔ و پدا ہزاراں نبشتہ کار یا ہزاراں نقاد کہ دنیا ءِ توکا پیداک بیتا یا ہستاں، ہر کسی گورا ایشی باز جتاہیں معنی ہیں، یک معنی نہ۔ چونکہ انچو آرٹ یا ازم کہ استیں، آئی ءَ را ما یک قالبے یا درپے تہا آرت کت نہ کنے، مانا کت نہ کنے۔ تو ہمے رنگا اے بارے ما گوشت نہ کنے کہ کوام چیز کہ استیں آئی ءَ را ساچشت جوڑ کا۔ ہاں، البتہ یک چیزے آ کہ زمانہ کرن گوزگا چہ پد یک سکیں باز کوہنیں چیزے آ را کہ مرچی ہم آئی تہا تو نوکی بگندے یا آئی تہا تو زیبائی بگندے یا تئی اندر ءَ حالات جست پیداک بکن، ہم آئی ءَ را ساچشت تہا ہوار کنے۔ یا نوکیں دورا ہم کسے گئے وڑی چیزے تئی دیما کسے کئیت، لچہ رنگا یا رنگا، چونکہ باز انچیں فکشن است۔ مثال طور پر دوست یا مثال غالب ہے کہ ایسا ایک کار کسے بیتا یا یہ تشریح بہ گئے یا افہام و تفہیم روگ ءَ یا بالفرض شیکسپیئر بزیرے یا کہ تو حافظ شیرازی، اے دگہ مردم بیا، اے مزنیں مردم ہاں۔ تو ظاہر ہے ایشانی چیز ساچشت گوشگ با، تخلیق گوشگ با کہ ایک کرن زمانہ گوزگا چہ پد آئینی لذت یا آئینی ٹیسٹ یا آئینی مزگ، آئینی زیبائی ہلاس نہ بیتا، بلکہ زیبائی ودتا۔ پدا دومی مستریں گپ کہ است ایش کہ مردم کوان کیفیت ءَ آرا یہ تخلیق کائیں نبشتہ کن، ما باز برا شاعر ءِ ہمیں کیفیت ءَ یا یہ منشا آرا کدی زانت نہ کنے، پرچا کہ دنیا ءِ تاریخ ءِ توکا است کہ باز چیز شعوری حساب ءَ نبشتہ کنگ بیتگا، نثر و چنائی ءَ بھی، بلے شاعری باز برا کیفیت ءِ بنیاد ءَ، ٹرانس کیفیت ءِ تہا ہم دنیا ءِ توکا تخلیق کنگ بیتا۔ و باز برا اگہ تو ارسطو ءِ دور و زمانگ ءَ بیائے تو آ گوشی کہ ما باز برا شاعراں کہ وہدے کہ جست کتا کہ شما وتی شعرانی تشریح بکنے، گشگیوار بکنے، تو آیاں نہ کتگا، اے دگہ مردماں کتگا۔ نی تاریخ ءِ توکا بری بری ہی ہستے کہ شاعری ادب یک درنگے با آؤکیں کسی چیزی، بلے فکشن ءِ ما گپا نیاں۔ تو آیانا اے بنیادا ہم باز چیز کسے نبشتہ کتا، یا مثال طور پر کافکا ءِ کسے میٹامارفوسس ایک قدر وہد گوزگا چہ پد آئی سرا ہمک قدر نبشتہ کنگ بیتا، باز نبشتہ کنگ و آئی معنی کنگ، معنی اشی کہ آ یک کامل مکمل ساچشتے۔ ہاں، یک ساچشتے آرا بنیادی چیز کہ آئی را ساچشت کن، آئی را تخلیق کن، تو آ امیجنیشن ہے، آ تخیل ہے، آ کسے خیال ہے۔ چونکہ ما زندگی سفر کنا، مواد ما ہمدا چہ زیرا۔ مثال ہبر منی کرا یک مانے گرانی و مرچی شتے تا کہ اودا زیارت سرا کسے منگلیک کن۔ اے منگلیک ءِ گپ تنینگا منی دل ءِ تہا اے جکس توار استے کہ میں سما کنی منگلیک ادا کسی چی یاد رنجگ کسے بیتگا۔ نی یک وقتے کسے کہے بگندے اے منی کرا افسانہ رنگیا یا نظمی رنگا وتارا بیان بکا دیما کاری، بلے اے چو نئیتے۔ اگر چو بیتے تو اے کال، اے رپورٹ، اے صحافت، اے جرنلزم بیت کت کاں، آرٹ نہ بی۔ پمشکا آرٹ یا ساچشت توکا مستریں بار کہ آئی توکا زیبائی کاری، آئی دروگ ہے۔ دروگ پر کنگے روایت مغربا بگرے تاکہ مشرقا ہستے۔ ما چچو آئی پر کت کنا، ما یہ جاگہ چون مٹ کت کنا۔ پدا آرٹ ءِ ساچشت مزنیں خوبی دے کہ شے کہ آئی را کہ ما زمانگاں گوں میں نزدیکی کام آئی را وانے ای لذت ہلاس نہ بی۔ چو کافکا ءِ تو دیہاتی ڈاکٹر ءَ را بچارے، یک لس قصہ ہے۔ بلے ما آئی را ہر وقت قصہ وانا منا گمان بی کہ ایشی موسم مان کنگ ءَ ہلاس نہ بوتا۔ پدا دومی گپ مستر ایشی کہ باز ساچشت انچیں باں کہ آ یک روچے وانگ باں، دمانی ءِ قصے باں، پدا ما آیانا نہ وانیں۔ بلے باز کرن گوزگ کہ آیانا پد ما وانا و آیانی توکا نوکیں مانا در کیت، ہی آیانی تخلیق بوگ ءِ نشانی ہے کہ آ مرچی بھی منی زندگی ءَ، منی باطن ءَ را یا منی سوسائٹی ءَ را یا وقت ٹائم حساب ءَ منا لہتیں انچیں سوالانی گوما دیم پہ دیم کستے کاں، ما مرچی بھی آئی گوما دیم پہ دیم بوگ لوٹاں۔ اے آئی ءِ جوانتریں، اہمتریں ساچشت بوگ ءِ نشانی۔ ہاں، تخیل ءِ ہمراہی ءِ توکا زبان۔ بالفرض لبز ءَ را بغیر لبز ءَ، چونکہ دنیا ءِ مرچی ماڈرن تھیوری کسے گوشی کہ دنیا ءَ ہمینچو راستی است لبز توکا ہے۔ وٹگنسٹائن کسے گوشی کہ مئے راستی ہمودا ہیں کہ ہمودا لبز کٹن، لبز کہ کٹن راستی ہوں کٹتے۔ پدا اے راستی ءِ کنسپٹ مارا مئے سوسائٹی ءَ داتا، مئے وقت ءَ داتا۔ ساچشت ءِ مزنیں خوبی ایش کہ آ لبز ءَ را وقت ءَ چہ، ٹائم ءَ چہ کسے باز آزاد کن۔ پمشکا ما اودا کہ داخل بئیں، ما لبزان ءَ گندیں، ما گندیں کہ اے یک کسی باطنی دنیا ءِ بیان کنگ بیتا، یا یک زالبولی، یک جنینی ءَ را، یک پیرمردی ءِ اسکیچ ءَ را، افسانہ یا فکشن ءِ صورت ءَ را آرگ بیتا، بلے آئی ءَ را ہمے رنگ ءَ زیبا کتا، ما گوشت کت نہ کنیں کہ اے ٹائم ءَ اے مردم ءِ اے چیز ءِ بارے آئی۔ ساچشت اگر ترا اے بوچ کہ اے چیز ءِ بارے تو آئی کٹین ئے۔ تو آئی مزنیں خوبی ایشی کہ تو یک قیدی توکا قید کت نہ کنے۔ مستریں ساچشت نشانی ایشی کہ یک زمانگی توکا تو آئی قید کت مہ کنے۔ او آئی جولانکی تاکہ عمرہ وتی معنی افہام و تفہیم سلسلہ کہ جاری بکنتے تو یہ آئی مزن بوگے، یہ ساچشت بوگے نشانی ہے۔ اور ایشی را یہ تخیل یا زبان تو لبزانی ایر کنگ و آئینی استعمال کنگ، یہ درا ہمراہی گون بن، یہ ساچشت وجود کہتے ہیں۔ ہیلو۔ ہیلو۔ داد صاحب ءَ استاد یک گپے جتگ ات کہ ساچشت ءَ امیجینیشن۔ بازیں ٹائم ءَ مردم جیڑی کہ ساچشت ءَ خیال ءِ ارزشت چی ایں؟ پرچہ ما کہ لبزانک ءِ مختلفیں دورانیاں یا کہ ایرا و پیریڈاں وانیں، مارا مختلفیں جتائیں نقدی تھیوری ادبستان دست کپی۔ اودا یکے ایش انت کہ بازیں مردمانی خیال ایش انت کہ ساچشت ہما انت کہ یک واقعہ، یک ایونٹ، یک ایکسیڈنٹ بی و آئی سرا فکشن نوشتہ بکن یا شعر نوشتہ بکن۔ نوں ساچشت ہما کہ اصل ساچشت ءِ دروشم ءَ، ہما کہ اصل کہ مردم آئی را ساچشت گوشی کہ آ وتی زمانگ ءَ پد ہوں زندگ بہ بی یا ایورگرین بہ بی۔ آودا واقعہ ہما کہ بوتا ہمائی ساچشت ءِ بہر بی یا ہما کہ بنی آدم یا تخلیق کار کہ جیڑیت ہما ساچشت ءِ اصلیں جوہر ایں۔ ما ساچشت ءِ تہا حیال ءَ چون زرت کناں؟ مطلب ایش انت کہ ہما کہ بوتا یا کہ بی۔ اصل ایش انت کہ ہما کہ مین کردارے یا مستریں کردارے منی کرا ساچشت ءِ واسطہ آ یا و خیال ایں یا مارشت ایں۔ او آئی ءِ ہما کہ تو فہما گیشینے، آئی ءِ زبان طے کن کہ آ کجام فہم ءِ تہا اتکا، چاہے شعر بہ بی یا ادب یا لبزانک بہ بی، مطلب نثر بہ بی، دوئیں صورتاں فہم ءِ گیشینگ گوں زبان ءَ کارداری۔ او آئی ہما تخلیقی معیار ءَ کہ متعین کن، آ یا و مارشت ایں یا خیال ایں۔ تو کہ اے گپ ءَ کنگ ءَ واقعہاں چہ خیال یا ادب جوڑ بی یا کہ خیال ءَ چہ واقعہ جوڑ باں۔ منی خیال دنیا ءِ تہا تئی میتھالوجی کہ ہرچی استاں، آ دراصل فکشن ءَ کہ واقعہ جوڑ بوتگاں۔ چوشیں واقعہ دنیا ءِ تہا منی نظر ءَ سک باز کمیں کہ آئی ءَ فکشن ءِ حد گپتہ۔ تو ہمے واسطہ مرچی باندا دنیا کہ میتھالوجی ءَ انچو ازگار ایں، آئی ءِ سبب خیال۔ بری بری، استاد، اے جست منی پدا گوں ترا انت کہ ہمے جست ءَ گوں تئی جواب ءَ گوں نزیک انت۔ ما کہ کوہنیں لبزانک ءَ، مطلب، قصہ ءَ وانیں، ہما شعر ءَ واناں، مطلب، بلوچی کلاسیکل شاعری ءَ چہ پیسر یک شعری ٹکری کہ درچکے ماں پہل ءِ سرا تہ رستہ، شاہے دوزہ ءِ دیمپانیں، شاہے جنت ءِ لاپائیں۔ یا کہ یک نیمگے ما ہما کہ گیدی قصہ استاں، مردم فیل کن، مردم آں کہ وانی آنی موضوعات آں، کلیم ءَ کت نہ کنی، ہما چوشیں عذر و لوٹی چہ قصہ یا چہ شعر ءَ لوٹت نہ کنیں کہ مئے مخصوصیں جنگی واقعاتے یا مخصوصیں عشقی واقعاتے بہ بی۔ قصہانی توکا انسان سفر کنگا، انسان گونڈیں چوکے یا رپورٹنگ جوڑ بی۔ رپورٹنگ و بوت کن، بلے فکشن یا ادب بوت نہ کن۔ فکشن یا ادب ہما صورت بی کہ آئی تاثر تیکا خیال پیدا بکن، ودی بکن۔ داد صاحب، منی دیمتر ءِ جستیں گوں ہمے جستاں گوں بندوکیں۔ ما کہ لبزانک ءِ سرا گپ جنگ ءَ باں یا مئے نوکیں نسل یا مئے نوکیں مردم کہ تو تاکاں وانئے، تو سوشل میڈیا ءَ یا کہ دگہ مئے کہ ہما وانندہ و وانندہیں طبقہ ہستیں کہ لبزانک ءِ سرا گپ جنگ ءَ بی، مئے کرا لبزانک ءَ را نشان کن۔